سلام تخاتلتنا إذا مدب كميكانيهم لو مخا بزعباتي ذهبت يوتيوبر انتربرنر نبزحات كل سبات محبرات بمحجز فلت وانا نفرق بيليون زغنا مستر بيست بحجر زبالة كلا ليكمي مسايد صنح جيمس ستيفن ويكا بناي محبرة وميدا متوعيو مستر بيست بقنبوت شوعاتش عن شعات 298 عامة مرد اب كانساس أمريكا توليدو مس أبال ميلتارز نبرت ولاديتو اب جرينفيل نورث كارولاينا زعابيه حدا خابتهم ابز غزيزي اب عالمنا ጸلوت ناي محبراو ميديا سبات كخون كيليو مستر بيست كاب غزين اسنوتو اتحيزو اب استفلالي ناي فيديو جيمز صوتاتات غزيو يحلفو خمز نبرن اتي فيديوتات كا اب يوتيوب يزرغحو منبارون يفلت اب 2016 ناي كلاي درجه بيت مرتو زازيمو ناب ايست كارولاينا يونيفرسيتي دحر ممحو بزح كيصنحه كابت يونيفرسيتي تاليه دحرنا يونيفرسيتي دروب اوت نسون يعرفتون بزعبا يوتيوب دقيق مصنعات خغبرو جمرو اتز غبرو زنبرو مصنعاتي بزعبا كمي غيركا فايرال فيديو تسرح زبوزو عماولنا يوتيوب انت عين فيديوهات يسحبهم زعمسولو اقدس نطبطات زنبرو خوينم كباب 5 عامت بزو غداي مصنعاتي امكيات تزمدو وصيت نايز دما علتاو انابرو تغيرو مول غزيو اب كمبيوتر كوفيلو كم زحلفو زنبرن امغاغبو كاب اوفر ايتس ازيزو بزمصو مغبي كايد كم زنبره يغلص أبلكاتيت 2012 عامة مرد اتاني مجمرة فيديو زرقحلا عامت كوينا اتاني مجمرة channel خا مستر بيست شدششح نبرت ابتك زيتي ود 13 عامت زنبرة مستر بيست اتز زرقحو كا ناي فيديو جيمز تحسو نبرة كاب 2015 كساب 2016 زنبرة عامتات هو بنوتو نا زيده زمص مستر بيست صعبتو انداوسخو مصو اب 2016 عامة مرد كا كساب 30,000 سبسكرايبر نبرو نزع عبيت ترديو بقلطف بتمرتي ناي ممراء مدباتو اقاريزو مولو غزيو اب يوتيوب اديبو كسرح ابزو وسنو لغزي كاولاديتو ترير تعاومو خمس غطمو يزنتو انت خونا ግን ንስም ብጾቱን ኮይኖም ነቲ ጉዕዞ ቀጸልዎ ካብ 2017 ክሳብ 2020 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ ዓመታት ኣብ ዩቲዩብ ልዑል ተቐባልነት ዝረኸበ ሚስተር ቢስት ምስ ካልኦት ኣብቲ ሞያ ዝነበሩ ተወዳደርቲ ሓቢር ብምስራሕውን ብዙሕ ስራሓት ከም ዝዘርግሐ ይፍለጥ ኣታዊታቱ እናበረኸ ኣብ ዝመጸሉ ግዜ بتمساسالي اتم زرغحون فيديوهات نعبيو تقبالنت اناغبرو مزو مانات نايزخا ابت سراح زفسو زنبره ገንዘብ مخانو دما بعلو يزارب اتم زدالوم ውድድራት ነፍሰ ከፈም ካሜቲክ ሳብ $300,000 ዝግመት ገንዘብ ሽልማት ዘውህዎ ኮይኖም ነቲ ውድድራት ክውን ንምግባር ዘወፍሮ ገንዘብ ተወሲኹ ገምጋም ክሳብ $1 ሚሊዮን ከም ዝግመት ዝፍለጥ ኮይኑ ኣታዊታቱ ኸኣ ካብ ኣድቨርታይዝ ስፖንሰር ሽያጥ ናይ ዝተፈላለዩ ንብረት ኣብ ትሕትናቱ ብራንድ ኮይኑ YouTubeን بزلعله كم زرخوا يفلت 2 years ago we were spending $100,000 a video, now we're spending probably 1.5 million a video. For me it comes pretty easily. It's just I don't think اب 2020 مستر بيست برجر زبهر ريستورانت اب نيو جيرسي كم زجمرن دحيرو خا بملكع فرانشايز امولا امريكا كخفت مهانو حبره بزحت نغارون وننت نايت براند كخونو وفرتات جمرو ات ريستورانت باونلاين اغلغلوت كم زهون افلته ام مسكرم 2020 كتنكا علاو مخفتنا مجمريا ريستورانت اب نيو جيرسي امريكان دريمز بالهنزا غبرلو اغلغلوت جميرو بزحت عماويلو كو انت غبره دحر 7 ورحي مستر بيس بتي ريستورانت كم زي تحقوسه غلصه اتي مس فيرتشوال داينينج كونسبت زبال ناي امريكا تكال زفرمو وعل كم زي تعاسو مغنيات ناي زخا اتم نت ريستورانت زكايدو تكالات نت براند ناتو زمتن كواليتين اغلغلوتن يهو كم زي نبورن يغلص اب حمله 2023 كا مستكال زنبورو بارتنرشيب تطو كبلو ጻውዒት አረበ ኣብዚ ግዜ እዚ ካብቶም ዝለዓሉ ተኸፈልቲ ዩቲዩብ ሓደ ኮይኑ ልዕሊ $500 ሚሊዮን ዝግመት ሃብቲ ከም ዝውንን ፎርብስ ኣብ 2022 ዘውፅኦ ዝርዝር ይፍለጥ እታ ቀዳሚት ዩቲዩብ ቻነሉ 257 ሚሊዮን ሰብስክራይበር ዘለዋ ኮይና ካልኦት 4 ቻነላት ነፍስ ወከፈን ካብ 24 ክሳብ 41 ሚሊዮን ሰብስክራይበር ከም ዘለዎን ኣብ ካልኦት ማሕበራዊ ሚድያ ማለት ኣብ ትዊተር 29 ሚሊዮን ኣብ ኢንስታግራም 55 ሚሊዮን ፎሎወርስ ከም ዘለዎ ይፍለጥ ናብ ህዝቢ ዝዝርግሖም ቪዲዮታት ካብቲ ልሙድ ካልኦት ሰባት ዝሰርሖ ወጻኢ ብምዃኑ ትኹረት ሰባት ክስሕብ ካብ ዝገበሩ ሓደ እዩ ነይሩ ዓላማ ሚስተር ቢስት ከዓ ከመይ ገይሩ ስራሓቱ ናብ ኩሉ ህዝቢ በፂሑ ብኩሉ ሰብ ተቐባልነት ይረክብ ጥራይ ስለ ዝኾነ ዘይልሙድ ቪዲዮታት ምዝርጋሕ ተተሓሓዞ ከም ውጽኢቱ ከዓ ነፍስ ወከፍ ቪዲዮታቱ ልዕሊ 50 ሚሊዮን ቪውስ ክረኽባ እንከለዋ ኣብ መጀመርያ 24 ሰዓታት እንተወሓደ ሓንቲ ቪድዮ 20 ሚሊዮን ቪውስ ትረክብ ሚስተር ናይ ዝኸኣ ካብ 2012 ጀሚሩ ብዘይ ምቁራጽ ዝዝርግሖም ስራሓት ዋላ እኳ ኣብቲ ግዜ ተሰዓብቲ ኣይንበርዎ ንዕኡ ግን ዓብ ልምዲ ከም ዝኾኑ ሰዓብቱ ከዓ ኣብ ልዕሊ እምነት ክሕድሩ ከም ዝሓገዞን ይዛረብ ኣብዚ ግዜ እዚ ኣብ ኩለን ቻነላቱ ልዕሊ 400 ሚሊዮን ሰብስክራይበር ከም ዝረኦ ይፍለጥ
ወርሃዊ ካብ 8 ክሳብ 10 ሚልዮን ዶላር ኣታዊ ከም ዘለዎ ዝፍለጥ ሚስተር ቢስት ካብቲ ዝረኽቦ ኣታዊታት ንዝተፈላለዩ ግለሰባትን ማሕበራትን ናይ ገንዘብ ገዛውቲ መካይን ከምኡውን ዝተፈላለዩ ህያዋት ከም ዘበርክትን ሓገዝ ከም ዝገብሩን ይፍለጥ ኣብ ሃገራት ኣፍሪካ ን500,000 ዝኾኑ ህዝቢ ዝተጽሩይ ማይ ብቐረባ ክረኽቡ ኣኽኢሉ እዩ ንኣብነት ኣብ ካሜሩን ዝርከባ ንኣሽቱ ዓድታት ዝተጽሩይ ማይ ዘይነበረን ኮይነን መስመራት ማይ ከም ዝዘርግሓለን ይዝከር ብተመሳሳሊ ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪካ ከም በዓል ኬንያን ዚምባብዌን ዝስተ ማይ ሕጽረት ዝነበረን ከባቢታት ዓቢ ሓገዝ ከም ዝገበረን ከምኡ ድማ ኣብ ደቡብ ኣፍሪካ ሓደ ዓቢ መንበሪ ገዛ ሃኒጹ ንመዕበይ ዘኽታማት ዝኸውን ሓደ ማሕበር ናይቲ ሃገር ኣረኪቡ ኣብ ደቡብ ኣሜሪካ ንሃገራት ጓቲማላ ኮስታሪካን ዝርከባ ንኣሽቱ ገጠራት ነበርቲ ናይተን ገጠራት መስመር ኤሌክትሪክ ኮነ መንበሪ ኣባይቲ ዘይነበሮም ብምንባሮም ነዚ ሽግር ንምቃል መንበሪ ኣባይቲ ምስ ሓይሊ ኤሌክትሪክ ብምግባር ዓቢ መፍትሒ ፈጢሩሎም እዩ ብጀካዚ ኣብ ኣሜሪካ ሓገዛት ናይ መግቢ ዘድልየን ኮሚኒቲ ደገፍ ከም ዝገበረን ኣብ ዩክሬን ዝተመሳሰሉ ንምሕጋዝ ከምኡውን ከባቢ 20 ሚልዮን ኣግራብ ንምትካል ዓቢ ባጀት ከም ዘውፅአ ይዝከር ካብ 2019 ኣትሒዙ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ሽልማት ክወስድ ዝጀመረ ሚስተር ቢስት ገለ ካብቲ ብደገፍቲ ልዑል ተፈታውነትን ኣኽብሮትን ክረክብ ዘኽኣሉ ከዓ እቲ ብውልቁ ዝገብሮ ይኹን ንግብረ ሰናይ ትካላት ዝገብሮ ሓገዛት ምዃኑ ይፍለጥ And the winner of Creator of the Year is Mr. Beast. Mr. Beast. ክቡራት ተኸታተልቲ ናይዛ ቻነል ንሎሚ ዘደለናይ መደብ እዚ መስል ነይሩ ኣብ ዝቕጽል ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ነዛ ቻነል ሓደሽ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ክትኮኑ እንዳተማሕፀንኩ ብሩክ ከነ